حاجی نصیب اللہ کنا پن ءِ۔ نن صوب ئنا پیش تمانن۔ ماشاءاللہ بھاز بہترین برف اس درو شام نا شروع ءِ۔ تو سنگت آتا رش کش نی خننگ اس، دا پورا علاقہ کراچی نا مخلوق بسنے، پیشن آن مخلوق انجوائمنٹ کہ بننگ ءِ داڑے۔ لہذا مچے ہندا رش کش نا وجہ غان، مچے ننا بے اصولی نا وجہ غان رش کش مچے زیادہ مننگ ءِ۔ تو بہرحال ولدا ہم مخلوق ماشاءاللہ انجوائے کننگ ءِ، سنگت آک غٹ نن تو اوار ءُ۔ گڑا سنگت ننا کراچی آن ہم داسہ سر مسر۔ بالکل، مالو مخلوق ہناکہ زیارت نا کنڈا، اوڑک نا کنڈا، لیکن ہمو سائیڈ داسہ شاید برف متنے، اے سائیڈ آ مخلوق نا رجحان زیادہ تر دا سائیڈ آ ٹی۔ نیچرل بیوٹی ماشاءاللہ دا جاگہ نا ہر کس ءِ وڑنگ ءِ۔ مالو دا سائیڈ آ مخلوق نا رجحان داخس الو، لیکن ماشاءاللہ داسہ ہر بندغ کوشش کننگ ءِ کہ ہندانگ بریک۔ رش کش نم تینٹ خننگ ارے کہ زیادہ تر کوئٹہ نا مخلوق اور کوئٹہ آن پیشن نا کہ ہرا مخلوق کہ او بننگ ءِ دا سائیڈ آ تینے سر کننگ ءِ۔ مخلوق ءِ ہندا پاو بھئی بریر داڑے، صفائی ستھرائی نا گڑاس خیال کیرک، جاگہ غاک غرق کپس، ہندا کنا میسج اوتے۔ پیشن نا ہرا کہ مہمانک بننگ ءُ، مری وڑ رویہ مف اوتے تو زیادہ سے زیادہ بھئی داڑے مخلوق پسائنگک، گاڈیک ہم پسائنگرہ، آف روڈ ءِ۔ تو کوشش ہندا کے کہ اسہ ایلو نا ہیلپ ءِ کیرک۔ گاڈی پسائنگانے یا گڑاس ضرورت ءِ تا تو اونا مدد مرے تو بھاز بہتر ءِ داڑے۔ شام ئنا ننا ارے سنگت آتا موڈ ارے۔ تو داڑے زبیر احمد اور بابے جان نا داڑے فارم ہاؤس ءِ خڑک ان داڑے۔ بس دادے کہ جوان جوانو جیکٹ بینر، ٹوپ بینر، خیری بینر اور دنو کوٹ بینر تو بھاز بہتر ءِ۔ انتئے یخ زیادہ ءِ، داڑان پد کہ ہوا چلینگک نہ تو اوڑے کہ ارے گوریچ پانہ تے نن، اوڑے کہ ارے برداشت مفکک۔ دوک داسی ہندا حال مننگ ءُ بھئی دوتا۔